anigoo daahir axmed cusub cabdallah waxaan meeshaan ka sheegayaa oon ka caddaynayaa inaan shaqaalaha daara toobo ka mid ahay aan ka mid ahaa jira aan haddana ka mid ahay maadaama dadka aan social media igu arkay baryahan hadalhayntiisa ee baratay waxaas waxay ka mid ahayd waajibaadkeeda shaqo in fulinaya ay ka mid ahay ilaa markaas aan warka layga qaadayay waxaan ka socday daara tooba sirdoon taha tooba ayaan ahay sirdoon daara tooba ogaan yacni waxaan baarayay dumarka aag degan fikirkooda iyo meesha ay joogaan maadaama aan ogaanay fikirkooda iyo meesha ay joogaan ya calaa ayi xaal waxaan u sheegayaa inaan nin shaqaalaha ka mid ahay ilaa haddana aan shaqadayda aan ku tiro shaqada aan ka mid ahay waxaa hadda dhinacayga midigtaa xagga xigo sheekh cabdullaahi cumar cabdi dawle sheekh rusheey yare han inta fadhiyana waxaa waaye daahir axmed بسم الله السلام عليكم ورحمة الله وبركاته محا طبعا ياب إزدوية لأدونك ولكن هذا فلارت كل هذا الكيسان أم كفي قايو واسردون أما جاجوس أما الرفيان هاد بس إذا تقول لي قيس أودك أو دار توبة حرون تان لده أشقية واسيرة إسكوة درع سيهين فيديو غان مركا أركي طبعا ما أنا رميسا سيدا كان ما أهن معناها عفوا كي هران أولجي ذا ما أنا رمي سيسي وحو جيران إيه وحي لميت كاه لكن فيديو غان لباد مرك أو صوت دوبي أيغو ودتن حرون تاسي إيه ولا لها كوال شقيق لما أنتو هذا أيا آد ياد وياوي حقيقة تنا قادم واي إلا أهد ارتنا مسك عدي ويكو بنت معنى هو ده دو إسو أديك سنة يا سردون ma military iyo qoto iyo markaasi dawladnimo iyo arimo siyaasadeed ma jira mise waa dadka masaakiin oo maxaan ku dhahay busata oo busata waxaan ula jeedaanii shacabkooda ku dhex jiro cid hadda danaynaysa aynan jirino kana quraansaarkaas oo lacag ku qaataa kana quraansaarkaas oo lacag ku qaataa maxaa keenaya xasidnimada maxaa keenaya isdabagalka maxaa keenaya isjaajusida maxaa keenaya isirdoonida iyo wixii lamidka ah maxaa keenaya بل آيات أما آيات كم من آيات الله سبحانه وتعالى إيه حديث أما حديث أنا دول استعجلنا ما حيلو حندونا يا فيديو عن إنه نخذو لمبال كل سعدة لما أن أرمه أن دتك استعماله أما إسجازوسة أما عدو قيسقة أما إسحسدة كمان السعدة خلاقاسة لكن أيها تسألوا إيه هنا أيها فيديو شلنا صدوي ما أنت نصدوي بره برشلنا سأو يا عاية annagan halkan waxaan u fadhinaa waxay tahay wixii marka bulshada ku soo dhaca ugu yaraan wixii markaa macquul inaan faafreebno oo dabcan ummaddeenna waxay noqotay maanta kuna batay waxyaalaha beenta ah waxyaalaha indhaha qofka aanan qaadan karin marka arag ay noqoto maqal hadday noqotoan wax dhegaha qofka ibni aadanka qaadan karin inuu dhegahooda ku dhaco taasoo keenta waa maxay in qofkii shaqsiga ahaa awooddiisa wax qabsi xataa ay baaba'do معناها محل ولا جرا سكر هذا هو فسره قفك ما أنت ولا ورسوجا يا أما محل اللي يري سلاح حالته تهاي إيه ورباهنتا أما وربحنتا وهلا أنا إيه تهاي وح ولا ثيق أبدا كوضا إيه وح كل سبب سن أن حاسد نمو ده اسم نعب ده اسم برسنا يا ده اسم عير سنا يا إيه وح لميت كان مركا إيه سلاح تهاي وح دعا يا قفك إن حتى أبودي سجودها الداخلية محل يا قفك بيأدى نيجاتيف كأكون نول وحو نخضاه خفا وحبا قبسان كريم بيقاد مركا ما انتون اسحس ديسا حمان ايو براي ايو خشن اسكر رادي نيسا قفكا مركا وكل نولي هاي حالات دمحين نخوان ايسا وادتك اسواد الشخاض انا دونينو او بابن كودا كفر احسن كوخان احسن اني شعات تمان لان يلا ولي بقول الجيدا مركا في فيديو غن لان يلا دا قود اهان رق ايا الدمر قود اهان ايو كسعودا قاد اهان وحو كسعودا رق وداد دا اه arrimahan ay dabcan ka dhexeeyaan macalimiin ha noqdaan cilaajley ha noqdaan kuwa markaasi isriixriixa imaamya ha noqdaan ku dar naftirkooda maxaa yeelay waxaan aragnay feer xasadnimo balaayo dagaal qabyaalad iyo meeshaana nacfiyaalaa lacag ah lagu dagaalamayo oo ay ku dagaalamayaan dadkii lagu tuhmaayay lagu sheegaa inay diinta xambaarsan yihiin ayib hada kuwaad maqashen oo ah inuu sirdoon yahay ay dirsatay qoladan دارو توبة درستي رشاي هي درستي وحو درستي وفردي أسانا طبعا ما أنا بينين هبا يلا ثم بينين مرك هذا الكسيد ويهي ونسو خادنين وحن آبا يا هالمر إن شاشة دان
أين صارن دونا إيه هذه بسم الله نعم وكا شاشة دواني رستي أما أويني نعم ويلي ذي كوفي عن تهاي هالمر نعم وكا طيب وليبا أوكاري انت أنا حديث كاسي آذن أنا كوهر مرنا آيادة نعم آيادة أنا كوهر مرنا انت هو أركيسان سوماهم آيادة سي الله سبحانه وتعالى وحكوير يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا انت أربنوا ولا تجسسوا يا دهايا والله سبحانه وتعالى هايس جاسوسنا سردون اي برايي اي واحد كو شيكتين هايس ديرينا الله دهاي سبحانه وتعالى هايس كو سمينينا هادو فيرسو ما هايري مر الله مركه خوفك جاسوسني ما اي برايي اي سردون اي او غلو سببته او وين وحيت هاي حاسدنيمو حاسدنيمي كينتا بغض اي ما خان كو دحاي اسنعيد اي برايي هي دليسا إلهي وحو كدغو سبب وين ايا كوجيستو او غدغو او او دحو كجوغا او جوجيا طيب حديث كان رسولك عليه الصلاه والسلام اصلنا عدان فيرينو مخوليه حديث كان وحوليه اياكم والظن واحنا بن كدغا يا ملها ملها وملها حن ملاحا قفك لغا مليستو إنو حمان أن أوسميه أما حمان لو يهي أما الشيدان أو يهي أما فاسق أو يهي وانا وحا كوب بضان مانتا دادك الشيغان عاي إني مركا يعني هي ولا ديهين أما محان كور هاي أما قود دهان شعبك إسكده ملاحا حن عاكوب بضان خاصة ملاحا حن محوكوي ماذا مدادان إسكرنين أيا ملاحا حن هاي إسكمالي وامي بضنا وادد إسيقاننا نعم دد إسيقاننا صاحباء قراباء إيوحي لاميتكا أي إنت بضنا أو بضنا قفكا قفكا كروحا كما ليسانا يا بلا يؤم مركز ألوح إليه رسولك صلى الله عليه وسلم فإن الظن أكذب الحديث ملها فيري وحو يحي أما وحو كمد يحي وفيرسو وأكذب الحديث معناها هذا الكي يقول بانت بضنا وامحي وامالها مركز رسولك عليه الصلاة والسلام حول رعي لابد أن دون أيوهيان إنا إسلا أرقمنا إسلا فلنقينو إسلا نفهنو أرنت النصاب تيضا إتهايان أسوق هذا مركز كان ويبسيت كان لغا إنو نوغو وين يحي نعم إنتان أنقا هذا ولا تحسسوا ولا تحسسوا يا دهاي رسولك عليه الصلاة والسلام حلو لجيدا وحلو لجيدا أخبار قف هرادين عليك الشخصية هذا حسمين إن أتقفك أخبارتي سر هذه الشخصية هذا ولا تجسسونا وقيبتك عليه محل الرجية هذا حيث جاسوسنا قف أنت قف أدرسته وفيس هذا قف درس معنا من ده هذا سمعنا يا من قف أدرس نساء أنت بدن تن تحسس كأو أخبار رادين تن أخبار رادين جودة هاند وين خكرتها محل الله سبحانه وتعالى مركو لها اللي النبي الله يوسف ولده سأحوي يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه معناها بحق الرادية سور الرادية أخبار كينا رولك مرة يوسف ولا الكيسة مركة أخبار رادين قود أهاند وين نخون كرتا لكن قيبتن دنباء أيا وحي كدر يسا ما دام لنا هنا أيو لديد أيو قيبتن دنباء وحي كد غيسا مدي حمان تخوف كان سي شخصيا أساو أرى سنة يا خوف كان كلا أكرر رادين أيو إيو تجسس كي خوف كان أدرسو سيردون كوشك برايا كوشك يوحي لمك مركا دين تيرو يكدكتي أفرس إياكم والظن فإن الظن أكذب الحديث أوكي ولا تجسس ولا تحسسوا نعم ولا تحسسوا ولا تجسسوا معاكو عيدا ولا تنافسوا وأرنت كد حيسان وطاسا ورها إسكو دينا إنا وحي لها سميسان ترتن إيو برايي إيو أنا محاكو رها إكاس سيدا أخ إيو أنا دتكي قبضيني هاي وحي لها إسكو حيسان وإنتاس وا الدنيا وا خرش والخوف والبوشة خيسة وحي إلهي كسيت هلي ساي وحما برتي وحب أسهل بل إسكوه استخوران خلع عملوخ هذا كرا إنك سو هذا دبعا خلاف كاسي جود أهانت وعندي كرا لقى كوري ولا لقى كوري نعم سيدي هرماء لكن وخلاف جره جري هاي لو مرك إيش ده تحي حدان سلمنا إنه أوكي تحي أو أوكي داس أمود دينه حدان إنا إسكوه حسيت نكورة إنن جاسوسين يبلاي يسردون يسوس ما يسنا كورما ما يخاف الجوت ما يخاف كاس ما يخاف الديسي
ما خلعوا خبته ما أنت أعوذ بالله من شده ورو يا وحاسي هذا كجرتو هول ما هي سيدة نلاش هذا معناها دول كي كجرتها كع دول كفرقة كع دول كع محايا يري قف كلكم مش خورسنا قف إسكو كل سؤال ما أهان هاها تو نعم هكاها تو هكا سعته قبل عنها كسعته محلوة دت إم بذن سوشيال ميديا عيسو سمرية أنا أرجنه ورحلة جوجي أري مهان دت وناكسن أو تسارع في عنا ومد النخضة سبحان الله هدي حسني ما دي أي سيداتها أدرى أن سيس على وريبه ولا تحسدوا رسول الله صلى الله عليه وسلم ورحيت حسدنا أيضا قف وبلغي يا إن قلبي سحمان يحسني ما لغي إن قف كان أوجري كرتو أما أي دعي كرتو أيها دنا لقولي هاي دين تاكو فري سيها السمين قرصو علي همو جن واسداس واسدا صحبا ولا تباغضوا ولا تدابروا أفرسوا خايسو عرونينا هنخونينا داد اسنا عب داد اسنا برجيدي هنخونينا معنا وحالقا قدقا يا لقوشيقا يا انتا اوضن انا جوجيسو السمين مركز محل ورعي انت دبا محل وشيري هل كان قيب تنضبو ايمو نعم انت تنضبو ايمو ولبقى نوينيو لا اله الا الله وكونوا عباد الله اخوانا نخضع الضمضة علي او ولا لا بسم الله بسم الله الرحمن الرحيم والله هو وحنا ليه هابو حقيقة وحنا ليه هابو بيان فيديو يهرب أو ولا كاسي صدوا بي ما كان أركي وحنا يسوي ديناي أن له هي سوي وح أجران معقول سو كوي هاي وروح عن بين أميه محيري ولاد كان رشيا خيرا كوجا كنوا أوجا هاي طبعا لكن أرنت حلقة إني جارته ما خيراً كو اوه مركاً كورايه اذيقه ما اهان خف اذن عدين اوهين انا ده شاراً كو اوه ايوا حني هاي ايو وكذا ايوا كذا لا عدين ما هيسا حتى اذن عدين هين اذن حديث كان سو قريسا وليه خف اتومن الله رسول كيسا كاذدق ايا نعم اياكم وضن ورخف والبو مسلم اوه ورالكا ملوان اكسان كامريسو او ارق انو في عينه او ارق انو شحشحيه او ارق انو يهي خف هاي وان اكسان قف أديكوا كلا ويران محايرة واحد شو أردت أقف وناس لين أطاي مركا خيرا كم لي سنة أي كنم لي سنة يا إلا هدرتن وأنت أجان هيتا وإحنا إسمه كي بدلين أرنت أنه أم برارجين أنكو برارجين أيو فعلك أو سميي أو سمي طبعا عكس سوف ديا ولا لك كم أون الرهيبين ما ده المايا ما جادوس إيه ماهم ما يصير دون إيه ماهم أفكي سوك شيء أنا لا حول ولا قوة إلا بالله معنا هالكين مرينا ولا واكنا بالأوفيسو وحوش شيقنا يا عدينا يا جاجوس انا بيجيسونا بيرتو حوش شيقايا انا شغالات دور توبة كميدة هاي اه هدنا كميدة هاي سدوني دور توبة دي ستين انا هاي يا محاك شو قاتا مركا واحا اكسوار مادام سردون اهد واحا ايه كالسو كولنتي بلوشيدة انا اوبنكتي وأسوأركتين. لا أكبر بدن إنه قبان. بعدام أيوه كي جدوا بعدين. وعج علىين. سال طوب وحكوت من النار نير وحكوت منه. أنا كان كل قلما. ها. ورك مركي كي جدوا بعدين وحياة قارئ كل تريان. معناه وتفهمي سا. أيقنا شر أي أسعدين كوانا شر الربان. مرك والله وخرو جروب وذا تشي كان هاي. إسرابا إن إسجبيان. ربا كان إنه كان خط كسارو. معناها أن نرى يسوق قلنا هداك وسوقه وأنت نعم وادت أن نرى يسوق قلنا ورئين يرويان نرش ولا كل راح يسون نرش هذا نرش إلهي أو كسي كل راح يسوق حكم مشغول غير كذا كجوك هبين إيمال وحيرها أنت بدن ومد أن لو ذاك نوح كمدة سيدا خوفك أقول نخلنا لها خوف شخصي إسكوفيلا إسكوف قناعسن هرؤ الصعدة نرش يسكون مشغول سن وما تكره كم مشغول سنين محايا لي
caafimaad bulshada waxay ku yeelataa waa maxay marka qof walba uu shaqaysanayo wax baranayo hore u socdo xaaraanta iska ilaalinayo alleh subxaanahu watacaala asal ahaan ay tahay inuu adeeco xuduudda alle ku taagnaado marka waxaan arkaynaa annagoo sidaa bulshada ugu dhex jirna howlahaasna dabcan inta badan ku baraarujinno cagsigeeda marka waxaan isku daynaa intaan marka dabada qaban karna aan dhihi karo war maya soo jeeso war feeri macnaheeda ma ina annaga nahay dadka ugu saxanee ma aha macnaheeda naxam laakiin keliya waxaan doonaynaa waxay tahay sida aan khayr u doonayo inaan helo wanaag u helo aanan cid kale ugu mashquulayn oo weliba negatively yani dabcan negatively si liidata qofkan waa xun yahay qofkan waa sidan iyo wixii lamidka ah qof ma ku mashquulaysaa ma dhacday arrintaasi wanaag ugu mashquul horumarkiisa ka shaqey riix kor u qaad haddaad ugu mashquulaysa energigaada haddaadba bixinayso ku bixi wax positif ah wax wanaagsan ku bixi ha ku bixin wax liita tabcaan ah aanan waxba kuu tarayn bal ha ku bixin wax adduunkaadi aakhiradaada dhulka la galaaya waa inta badan maanta energiga soomaalideenna haddaan nahay soomaali haddaan nahay waxa aan ku bixinno qofka wuxuu wax ku bixinayaa adduun iyo aakhiraba wax dhulka la gala oo dila oo dibdhiga ee dabcan maanta o dhan ku bixinaya waqtigiisa waqtigaada waa khaali ha ku bixin qof kale sidaad dhulka ula geli lahaada ku bixi sidaad kor ugu qaadi lahayd haddaadba ku bixinayso ma ahan miya energigaada waqtigaada ku bixi si adi kor isugu qaadi lahayd allah ku barakeeyo marka intaasaan dabcan kusoo koobayaa arrintan aayadda iyo xadiidka waxaan usoo qaatan waxa weeyaan baraarujin guud ahaaneed inaan dhammaanteen aan baraarugno arrintaana iska ilaalino alle subxaanahu watacaala ha naga badbaadiyo wax walbo shar ah aan ka digtoona allah idin barakeeyo walaalahaasina dabcan ha la gaarsiiyo farrintan maxaa yeelay aakhiradooda ka hor adduunkooda dan ugu jirta adduunkooda ayaa ku wanaagsananaya aakhira ka hor dabcan markaas maxaa dhacay aakhirada inay wanaagsanaatay insha allahu tacaala ilaaha naga dhigo ku amarkiisa qaata ku toosnada wadada toosan wasalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu صديق ليس ينفع يوم بؤس قريب من عدو في القياس وما يبقى الصديق بكل عسر ولا الإخوان إلا للتآسي عمرت الدهر